اهلا بكتاكيتي الحلوين. احنا لسه مكملين مع بعض، بس احنا دلوقتي في اللونج اي. يلا بينا مع بعض كده نشوف اللونج اي كده يعني ايه وايه الدنيا. بالراحه، احنا عندنا لتر اسمه اللتر اي. طيب اللونج اي معنى انها تكون لونج اي، يعني الاي هيكون الساوند بتاعها اي. لو انا شفت ايه افهم ان انا كده في لونج اي. لو شفت اي وواي مع بعض make the sound A، يبقى قصدك ان letter A و Y الاتنين together يدوني A. make the sound A. طيب تعالى نشوف الكلام ده. the first word what is on letter H؟ و A يبقى و A make the sounds و A تبقى hey. The next word what is on letter L و A تبقى lay. و A lay. The next word what is on letter D D make the sound d و A تبقى د و A day. و A day. What is on letter P و A play. The next word what is on letter P و A تبقى pay. Repeat after me. Pay. Okay, the last word T or together و A تبقى tray. يبقى أبطالي الحلوين ال AY make the sound A وبيكون long A. اتفقنا؟ يلا يا أبطالي let's read again hey lay day play pay tray. أبطالي الحلوين خدنا بالنا من ال A. سامع ال A hey A lay A day A play A pay A tray A. وبكده نكون خلصنا long A.